سڳيون ڀرسان سمي شهر ۾ پي پي ايڇ I جي سهڪار سان هلندڙ بيسڪ هيلٿ يونٽ جي سرڪاري ڪوارٽر مان ڊاڪٽرياڻي جي ڀاء سميت چئن ڄڻن کي شراب پي ڪريل حرڪتون ڪندي گرفتار ڪري وري آزاد ڪرڻ خلاف رهواسين پاران احتجاج ڪيو ويو. ان موقعي تي سياسي سماجي تنظيمن جي اڳواڻن ۽ ڊاڪٽرن اسپتال انتظاميا خلاف سخت نعريبازي ڪئي. احتجاج ۾ شريڪ ڊاڪٽر نذير احمد کوکر، الفت علي سهتو ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو ته ڪجهه ڏينهن اڳ سمي شهر ۾ سرڪاري اسپتال جي ايل ايڇ وي ڊاڪٽرياڻي جي غيرموجودگي ۾ سندس سرڪاري ڪوارٽر تي ڇاپي دوران چئن ڄڻن کي غير اخلاقي حرڪتون ڪندي گرفتار ڪيو ويو، جن کي پوليس رشوت عيوض آزاد ڪري ڇڏيو، جيڪا سراسر ناانصافي آهي. جيڪي اسپتال جا ملازم ملوث هيا ان معاملي ۾ ان کي نوڪري تان برطرف ڪري نوان ملازم رکيا وڃن ته جيئن علائقي جا عزتدار ماڻهو پنهنجو علاج اسپتال مان محفوظ طريقي سان ڪرائي سگهن. هي سائين اسان جو احتجاج اڄ هڪڙو ٽوڪن احتجاج آ پر اهو احتجاج وڌي سگهي ٿو جيڪڏهن انتظاميا اڃا ڪن لاٽار ڪئي ته. هڪ هاسپيٽل جتي انسان پنهنجا ڏک سک درد ۽ پنهنجي علاج جي لاء اچي ٿو اتي هڪڙو اهڙو واقعو پيش اچڻ اهو ان اهو هڪ غير قانوني آهي ۽ هتي عوام جا مسئلا حل نٿا ڪيا وڃن اهي پنهنجا ڏک سک ۽ تڪليفون پنهنجون کڻي هاسپيٽل ۾ اچن ٿا اتي اهڙو واقعو پيش اچڻ ان جي اسان سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. هنن صحت کاتي جي اعليٰ آفيسرن کان مطالبو ڪيو ته واقعي جي صاف شفاف جاچ ڪرائي ملوث جوابدارن کي سخت سزا ڏئي فرض شناس عملو مقرر ڪيو وڃي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.